اوهان سان مان جيڏي به ڪوشش ڪيان ٿو ته هي ذاتي دشمنيون ختم ٿي وڃن ۽ سڀ هڪ ٿي هن قوم جي لاء آواز اٿاريون پر ان طرف ڪنهن جو خيال ئي نٿو وڃي. توهان صحيح آهيو منصور بابا، هتي هر ڪو ماڻهو پنهنجا گهر ڀرڻ جي چڪر ۾ آهي ۽ ملڪيت گڏ ڪرڻ جي چڪر ۾ آهي. هن کي قوم جي ڪا پرواهه ناهي. امان سائڻ قومون اهي ترقي ڪنديون آهن جيڪي ذاتي مفادن کي ڇڏي قومي مفاد کي ترجيح ڏين پر اسان ان جي ابتڙ سوچيندا آهيون ۽ جيڪو ڪجهه به هجي ڌن دولت پاور مون وٽ هجي انهي چڪر ۾ هڪڙو طبقو مٿي نڪري ٿو وڃي ۽ پوري قوم غربت جي دٻڻ ۾ ڌڪجي ٿي وڃي ۽ پوء معاشرو ته انتشار جو شڪار بڻجي ٿو وڃي. پر ڇا اها ڳالهه ماڻهن کي سمجهه ۾ نٿي اچي؟ هر ماڻهو سمجهي ٿو ۽ پنهنجي اکين سان ڏسي ٿو ته هن قوم جي مستقبل کي تاريڪي ۾ ڌڪيو ٿو وڃي. پر پوء به هو نڪرڻ لاء تيار ڇو ناهي؟ جيئن توهان چيو امان سائڻ ته ڪو به ماڻهو گهران نڪري ڇو نٿو؟ هر ماڻهو اهو ئي سوچي ٿو ته ڪو به ماڻهو گهران نڪرڻ لاء تيار ناهي. پر ماڻهو اهو ڪونه ٿا سوچن ته ڪير اهو قدم کڻي يا نه کڻي، پر اهو مان قدم کڻان ٿو، مان گهران نڪران ٿو. پر نه، ائين ڪڏهن به ڪونه ٿيندو. جڏهن هر ماڻهو ان تباهي جو ذميوار پنهنجو پاڻ کي سمجهندو نه ته پوء ان جي غيرت ان کي گهر ۾ ويهڻ ڪانه ڏيندي. بس امان سائڻ بس، هاڻي وقت اچي ويو آهي ته اسان کي گهرن کان ٻاهر نڪرڻو پوندو هن قوم جي مستقبل لاء. توهان ٻڌايو امان صاحب ته توهان جو فيصلو ڇا آهي؟ منصور بابا چوندو آهي ته هي جنگ صرف اسان مردن جي جنگ ناهي، عورتن جي به جنگ آهي. اسان سڀني کي پنهنجي حقن جي لاء وڙهڻ گهرجي. ڇا وزيران به توهان سان گڏ هلندي؟ ها ڇو نه، هن مٿان به هن ڌرتي جو فرض آهي. ڇا اهو فرض پورو نه ڪندي؟ هاڻي ڇا ڪرڻ وارا آهيو وزيران؟ اها ته مون کي به خبر نٿي پوي ته ادا مٺو ۽ ادا خدن ڪيسان ٿا ملن ۽ هاڻي ڇا ڪندا؟ اتي ته سڀئي مرد هوندا، ڇا اسان کي اچڻ ڏيندا؟ منصور بابا چوندو آهي ته هاڻي اها سجاڳي اسان جي عورتن ۾ به اچڻ گهرجي. اسان جون عورتون گهر جي چلهي ٻارڻ لاء صرف ناهن پيدا ٿيون، اهي به هن معاشري جو حصو آهن. جڏهن وزيران کي وٺي وڃي ته مان به توهان سان گڏ هلندس. هي مڙئي خبرون ٿو ڪري. خبرون نه آهن، تمام جلد سڀ گڏجي هلنداسين. ڇا پيا سوچيو امان سائڻ؟ ڇا اسان کي هن قوم جي مستقبل لاء ٻاهر نڪرڻ گهرجي؟ هي وقت ناهي بابا، هن لاء اسان کي صحيح وقت جو انتظار ڪرڻو پوندو. امان سائڻ هن قوم لاء اهو وقت آيو آهي نه ايندو. ۽ نه ئي اسان پنهنجا حق وڙهي وٺي سگهنداسين. اوهان اسان هڪ بزدل قوم آهيون، اڄ مان اهو کليل لفظن ۾ چوان ٿو پيو. اسان جي سوچ ۽ دليري صرف سوچن تائين محدود آهي ۽ سوشل ميڊيا تي پوسٽ رکڻ تائين محدود آهي. اسان سوشل ميڊيا تي هڪ پوسٽ رکي سمجهندا آهيون ته اسان پنهنجو فرض پورو ڪري ڇڏيو، پر اسان پنهنجو پاڻ کي ڪيترو به دلير ڇو نه سمجهون، پر هي تاريخ اسان کي ڪڏهن به معاف نه ڪندي. اسان تاريخ ۾ غلام ۽ بزدل قوم لکيا وينداسين، ڇو ته اسان ذلت جي زندگيء کي ته ترجيح ڏنو آهي، پر عزت جي موت کي اسان پسند نه ٿا ڪيون. ڪاش! منصور بابا، توهان جي جذبات کي ڪوئي سمجهي سگهي. توهان لاء ته مون ايڏي ملڪيت گڏ ڪئي آهي. جو توهان سڄي حياتي ويهي کائيندو ته به کٽڻ واري ناهي. پر پوء به توهان جي دل ۾ هن قوم جو درد ئي ويهي ويو آهي. مان ڏسندي آهيان ته ڄڻ توهان هن قوم جا غريب ترين شخص آهيو ۽ هن قوم جي حقن جي لاء وڙهڻ چاهيو ٿا. ڪاش! ڪاش منصور بابا توهان کي ڪوئي سمجهي سگهي. مراد تمام وڏو قدم کنيو آهي. هڪ ئي ڏينهن رازن وارن سان گڏ مير شاهنواز خان سان به دشمني ڪري ويٺو آهي. مراد شاهنواز جي مٿان نه پر ان جي دل تي وار ڪيو آهي. هاڻي توهان ڇا ٿا سمجهو ته هو اسان کي سڪون سان ويهڻ ڏيندو؟ جيڪڏهن ريس سان نه ڦٽائي ها نه ته هو پوليس کي ٿورو گهڻو پليندو اچي پيو. هاڻي دشمن به اسان جي سامهون هوندا ۽ پوليس کي به اهو بڇي ڇڏيندو. پوء اهو ٻڌايو ته اسان ڪاڏي وينداسين؟ سئوٽ منهنجي هر فيصلي کي غلط ثابت ڪرڻ ٿو چاهي. جڏهن ته مان هن خاندان کي بچائڻ جي لاء زهر جو ڍڪ ڀريو، پر سئوٽ جي غلط فيصلن هن خاندان کي ٻيهر مصيبتن ۾ ڌڪي ڇڏيو. صرف جيڪڏهن اسان رهزن وارن ۾ هٿ وجهون ها نه ته انهن کي منهن ڏئي پيا سگهون. پر رئيس شاهنواز خان کي منهن ڏيڻ جي سگهه اسان ۾ ناهي. هاڻي پوليس اسان جي پويان ائين پوندي جيئن گدڙ جي پويان شڪاري ڪتا هوندا آهن. اسان کي هاڻي پنهنجن ٻرن ۾ لڪڻ به ڪونه ڏيندا. ها ابا، هن خاندان جي تباهي مان پنهنجي اکين سان ڏسان پئي. ڪاش جيڪڏهن سئوٽ اهو قدم کڻڻ کان پهريان سوچي ها ته اسان سڀ کان پهريان جمعي کي اغوا ڪرائي ان کان سڀ حقيقت معلوم ڪيون ها ۽ مير شاهنواز خان ڪوڙو ثابت ٿئي ها ۽ ان جو ڪنڌ پاڻمرادو جهڪي وڃي ها. رهزن وارن جي پٺڀرائي ڪرڻ ڇڏي ڏي ها ته پوء اسين رهزن وارن کان پلهاند ڳائي وڄائي وٺون ها. ڪاش مصيبتن کي دعوت ڏيڻ کان پهريان سوچين ها مراد. مريم، اسان سان ناانصافي ٿيل آ. پهريان رئيس سان ڳالهايان ان کان پوء سخت قدم کڻين ها. ناانصافي ڪرڻ وارو اهو شاهنواز آ، جنهن سوٽ کي ڳالهين جي چڪر ۾ ڦاسائي ۽ هڪ ڪوڙي ماڻهوء جي زبان مٿان اعتبار ڪري شڪست کائي ويهي رهيو. سوٽل ته ڀلي سائينء تي يقين ڪيو نه. ڪوڙي ماڻهوء کي ڪڏهن به ساک ناهي کڻائبي. جي هن کي اهو ڪم ڪرڻو هو نه، اها ساک يا رهزن کي ڏي ها يا وري ان ڪميڻي ڪڪر کي ڏي ها. سوٽ کي اها ڳالهه سمجهه ۾ ئي ڪونه آئي. هنن هڪ ڪوڙي ماڻهوء کي اڳيان ڪري بيهاريو. اسان جو خون به لوڙهي ويا. رهندو سڱ چٽيء ۾ به وٺي ويا. اهي سموريون جو سموريون ناانصافيون جيڪي آهن نه، مير شاهنواز جون ڪيل آهن. هاڻي تون ٻڌاء، ان جي در تي وڃڻ سان مون کي ڪهڙو انصاف ملي ها؟ جيڪو ڪجهه تون ڪري آيو آن، هو ان جي پلاند ۾ قدم کڻندا، تون انهن کي سنڀالي سگهندين؟ مريم تون خوف نه ڪر، منهنجي زندگيء ۾ جيڪڏهن منهنجي خاندان تي ڪا به مصيبت آئي نه ته ان کي مان پاڻ منهن ڏيندس. ها ادا، اها پڪي خبر آهي ته جمعو اغوا ٿي ويو آ. جمعي کي اغوا مراد وارن ئي ڪيو هوندو. پوء ته اسان جمعي جي اغوا جو ڪيس مراد وارن مٿان آڻي سگهون ٿا. ٻڌو هن بيوقوف جون خبرون. ڇو ادا؟ جمعي جي مٿان خون جو ڪيس آهي. جيڪڏهن هاڻي اغوا جو ڪيس اسان هڻنداسين ته پوء ته اسان انهي جا ساٿاري ڳڻباسين. هونء به جمعي مراد جي پادرن جي ڀؤ کان سڄي حقيقت انهن کي ٻڌائي ڇڏي هوندي ته موت جي خوف کان ڀلو سائين ان سر مٿان رکيو. هاڻي سڀ ڳالهيون ڇڏيو. هاڻي صرف منصور خان جو سوچو ته ڪرڻو ڇا آهي. سوٽ، پهريان مراد وارن سان منهن ڏيون، پوء منصور جو سوچينداسين. جيڪڏهن اسان مراد جي مٿان ٿورو به وزن وڌايو ته هو وڃي منصور جو پاسو وٺندو. انهي ڪري مراد وارن کي ڇورو ڇنو ڪرڻ جي لاء اهو لازمي آهي ته منصور خان کي پهريان مرڻ گهرجي. ادا منصور کي به تڏهن مارينداسين جڏهن هو سوٽ ڪونج سان ملڻ ايندو. هن وقت سوٽ ڪونج خوف ۾ ورتل آهي. هو منصور خان سان خواب ۾ ملڻ جي لاء به نه سوچيندي. هو منصور خان سان ملڻ جو پروگرام ضرور ٺاهيندي. ان لاء اسان کي پلان ٺاهڻو پوندو. سوٽ، ڪهڙو پلان؟ رات تون به گهر ٻڌائي ڇڏجان ۽ اسان به گهر ٻڌائي ڇڏينداسين ته سڀاڻي اسان کي دوستن جي دعوت آ، اوڏانهن وڃڻو آ ۽ واپسي ۾ اسان جو سج لهي ويندو. ۽ اها ئي چال اسان جي ڪامياب ٿيندي. گهٽ انهيء جي ڪري ڳالهائيندي آهيان جو وقت ئي نٿو ملي. مٺي تون خوف ۾ ورتل آهين. تنهنجو لهجو ئي ٻڌائي ٿو. ادا وارن کي مون مٿان شڪ ٿي پيو آهي. شڪ؟ جڏهن پاڻ ملنداسين نه، توکي سڄي حقيقت ٻڌائيندس. ڪڏهن ملڻ جي پروگرام ڪندين ٿي؟ جڏهن ادا وارا ڳوٺ کان ٻاهر ويل هوندا. انهن کي مان دعوت ڏئي پاڻ طرف گهرايان؟ ان جي ڪا به ضرورت ناهي. جڏهن وقت مليو، مان توکي فون ڪري ٻڌائيندس. هن وقت مان فون بند ٿي ڪيان. بابا سائين چئو ته پاسو وٺي ڪيون مراد کي پورو. هرگز نه، ڪڏهن به نه. پهرين هن مراد کي مان پنهنجن جي غم ۾ روئڻ ٿو چاهيان. انهن جي غم ۾ مٿو منهن پٽائڻ ٿو چاهيان. ۽ پوء پوء ئي ان سان پلان ٿيندو. ۽ انهي اوڳي اٺ مراد کي پنهنجي پيرن ۾ جهڪائيندس ۽ پوء ان جي سيني تي لت ڏئي ان جي گردن تي ڪاتي مان پنهنجي هٿن سان وهائيندس. بابا سائين، مراد ڏاڍو ڏکيو مال آهي. انهيء کي ايتري ڇوٽ ڏيڻ خطري کان خالي ناهي. ان اوڳي اٺ مراد کي لڪ ۾ ناڪيلي وجهي، پيرن ۾ ڏانوڻ وجهي پنهنجي قدمن ۾ جهڪائيندس ۽ هن کي چڙهڻ جيتري همت به نه ڏيندومانس ۽ جڏهن منهنجي پيرن ۾ تڙپي تڙپي پنهنجي زندگيء جي خيرات گهرندو ته ان جي منهن تي تئو تيل داغي مکي سڄي ڳوٺ ۾ گهمائيندومانس ۽ پوء ڇڏي ڏيندومانس. ڪڏهن به منهنجي سامهون ته ڇا، ڳوٺ وارن جي ڀر مان به نه لڳي سگهندو. هي ڳوٺ ئي ڇڏي هليو ويندو. رات جو ڪجهه به ٿيو، جو ديواري جي اندر ٿيو. پر هن سان جيڪو مان ڪندس، اهو سرعام هوندو. ڳوٺ جي مين چوراهي تي ٿيندي. اهو اهو توهان سان شاهنواز خان جو واعدو آهي. سئوٽ آهي ئي پرمتري. هو پاڻ کي ائين سمجهي ٿو ته مون کان ڪو وڌيڪ طاقت وارو هتي آهي ئي ڪونه. جڏهن ته مراد وارا هن وقت اسان جي تاڙ ۾ آهن. جيڪڏهن انهن جي رخ چڙهيو نه ته آنڊرا ڪڍي وجهندس. انهي ڪري توهان کي چوان ٿو ته سئوٽ کي به اڪيلو ٻني تي نه ڇڏيو ۽ نه وري توهان اڪيلا ويندا ڪيو. جڏهن به گهر کان ٻاهر نڪرو توهان جون اکيون کليل هجن ۽ جيڪو به ماڻهو ڳوٺ ۾ داخل ٿئي انهي تي نظر رکو. جيڪڏهن هو جمعي کي اغوا ڪري سگهن ٿا ته هو موقعو وٺي اسان جي مٿان حملو نٿا ڪري سگهن. ادا، اسان ته هر وقت پنهنجو خيال رکون ٿا، پر سئوٽ کي اها ڳالهه ڪير سمجهائي؟ هو ڪڏهن به نه سمجهندو. انهي ڪري چوان ٿو ته توهان مان هڪڙو ڄڻو انهي سان گڏ هجي. هاڻي ڪٿي آهي اهو؟ ادا، شام ٿيڻ واري آهي. ٿي سگهي ٿو زمين طرف ئي هوندو. مٺڻ، توهان مان هڪڙو سئوٽ طرف وڃي، پر ها، وڏي هوشياري سان. مان ئي سئوٽ طرف وڃان ٿو ادا. مون سان وري به ڪجهه ٺاهه اٿس. باقي ٺاهي سان ته ان جي لڳي ئي ڪونه. پوء تون ئي کڻي وڃ. جيڪڏهن زمين تي وڃي ته ٻن زمينن کان پوء وري انهن جي هٿ آهي. ٺيڪ آهي ادا. بابا سائين ظلم ٿي ويو بابا سائين. اڙي نڀاڳا ٿيو ڇاهي آخر ٻڌاء به ته سهي. مراد وارن سڄي ڳوٺ ۾ مونکي لوسي ڪتي آخر جوکائي جوکائي ماريو آ. ڪجهه ڪيو انهن جو بابا سائين. هو منهنجي گهر ۾ هڪڙي مونکي سٽڪو به ڏئي سگهندا. پهريون به سٽڪو ڏئي چڪا آهن بابا سائين. جوڙاء آ بابا سائين ڪجهه ڪيو بابا سائين. توهان ٽن واٺن جي هٿان هڪڙو ڪمزور ڪمدار ڀڄي نڪري ويو، حيف آ توهان تي، ٻڏي نٿا مرو. ادا، نڀاڳو پادرن جي خوف کان گولي کان به تيز ڀڄي پيو، پوء اسان ان کي ڪٿي پڄون ها؟ جڏهن هو توهان جي هٿن ۾ هيو ته پوء اتان ڪيئن نڪتو؟ سٽ ڪارڙي تتر جيان ڀڙڪ هڻي اتان نڪري ويو. انهيء کي هٿ ڪري وٺنداسين ادا، توهان رڳو پريشان نه ٿيو. هي ٻار ۽ ٻارهن ويو هوندو شاهنواز خان ڏي ۽ اهو هن جو برو حشر ڪري اسان جي مٿان ڪوڙا ڪيس ڪرائيندو. پوء سوٽ، ان لاء توهان ڇا سوچيو آهي؟ هاڻي توهان ائين ڪيو جو گاڏيون ڪڍو، هلي شهر واري رستي تي ٿا بيهون. ادا ٿي سگهي ٿو هو فرياد نه به ڪن. علي خان، تون شاهنواز خان جي فطرت کان واقف ناهين، تڏهن اهڙيون ڳالهيون ٿا ڪيو. مان چوان ٿو دير نه ڪيو، هلو گاڏيون ڪڍو، اچو. اڙي ري، هنن تنهنجو اڳ ورتو ۽ تون ته ڀڄي نڪتو آن. مري ته ٿو نڪرين، ڪوي لفظ ڪنهن چاهه سان مري آ پر مري ته ٿو نڪرين. آجا! مٺار، تون ايتري هن کي مار ڏيان. انهيء کان وڌيڪ بابا سائين مار ڏيانس. بابا سائين اها ئي مار ڏيان، بابا سائين اها ئي ڏيان. گاڏي ڪڍائي وٺي وڃ هن کي ۽ ٿاڻي تي وڃي رپورٽ ڪيو. صوبيدار کي مان فون ڪري ٿو ڇڏيان. ان کي چئي ٿو ته ريس موڪليو آ. صوبيدار کي چئوس ته هن جي فرياد وٺي. هن کي مارڻ وارا مراد وارا ۽ ان جا سئوٽ آهن. بابا هي دشمني ڪڏهن ختم ٿيڻ واري آهي ئي ڪونه. بابا مراد وارن سان ٿيل به ناانصافي آ. مراد وارن جو سئوٽ ڪڪر ماريو مون پنهنجي اکين سان ڏٺو. فيصلي ۾ وري ڪوڙو قرآن جمعو کڻي ويو. خون مون ڪيو آ. جمعي جي سيني تي بندوق رکي هوندي رازن هڻن پوء اهو ڪيڏانهن وڃي؟ ادا اها ڳالهه تو مراد سان ۽ سوڍن سان ڪئي آ؟ بابا اها ڳالهه انهن سان ڪرڻ جي ڪا به ضرورت ناهي. ڪير وتو فيصلن ۾ شاهديون ڏيندو؟ مان شاهدي ڏيندس بابا، مان حق جي خاطر مارجي وڃان ته ڪا ڳالهه ناهي. جيڪڏهن تون شاهدي ڏني نه ته رازد توکي بندوق هڻڻ ۾ دير ئي ڪونه ڪندو. انهن ڌرين ۾ نه ڳالهيون ٿينديون نه ئي ادا مٺو کي شاهدي ڏيڻ جي ضرورت پوندي. ڏينهن اڳي يا ڏينهن پوء فيصلو ته انهن جو ضرور ٿيندو. ٻه چڪر انهن ٻنهين جي وچ ۾ فيصلو ٿي چڪو آهي. ان مان ڇا ٿيو جو وري ٽئين چڪر فيصلو ٿيندو؟ چيائين بابا صحيح ٿو. هاڻي ٻئي ڌريون پاڻ ۾ وڙهي تباهه ٿي مرنديون. مالڪ سائين خير ڪندو. باقي لڳي ڪونه ٿو ته خير ٿيندو. منصور بابا صحيح چوندو آهي. اسان جي قوم سڌرڻ جي ناهي. جيترو هي قوم پنهنجي ذات جي لاء وڙهي ٿي، جيڪڏهن ايترو ئي پنهنجي حقن جي لاء وڙهي ها ته اڄ اسان الائي ڪٿي هجون ها. هي قوم پاڻ کي تباهه ڪندي پر سڌرندي ڪونه. تو مير شاهنواز خان جي ماڻهن ۾ هٿ وجهي غلطي ڪئي آ. چئو پنهنجي ماڻهن کي ته فوري طور تي هنن مان هٿ ڪڍي مون کان معافي گهرن. مراد، توهان جو جهيڙو؟ خاموش! ريس جي چرچ تي فرياد ڪرڻ ٿو وڃين؟ اڙي توکي خبر ناهي ته اسان هڪ ئي ڳوٺ جا آهيون. جنڊو جنڊي سان گڏيو پيو آ. تون اسان کي ٻڌرائي گهر ۾ سکيو ٿي ويهندين؟ ها؟ اڙي جيڪڏهن پنهنجو ۽ پنهنجن جو خير ٿو گهرين نه ته ڪنهن جي به وچ ۾ نه اچ ۽ اسان لاء ڪو به مسئلو نه ڪجانء. مراد تنهنجي همراهن مون سان نامرادي منهنجو مطلب آهي مون سان ناانصافي ڪئي آهي. رات اوطاق تي اچجان ته تنهنجو مسئلو حل ڪنداسين. ۽ ڳالهه ٻڌ، جيڪڏهن نه آئين نه ته ريس جي بغل مان ڇڪي کڻي ايندوسانء. عزت سان آئين ته مسئلو حل ٿي ويندو. نه ته ڳوٺ ۾ رهي ڪونه سگهندين. مان وڃي ريس کي دانهن ڏيان ٿو ته مون کي دانبا ڏئي يار ٻيو ڏئي خير آ نه. ادا ٻاهر وڃي جاچ ڪر ته ادا جو ڇا ٿيو؟ ڀڄي نڪتو يا ظالمن جي ور چڙهي ويو؟ ادي، ادا انهن ظالمن کان ڀڄي نڪتو هوندو. جيڪڏهن مان ٻاهر ويس ته مون کي ٻڌي کڻي ويندا. پوء ڀلا تون ئي ٻڌاء مون کي ڪير ڇڏيندو؟ ادا، توکي اڌو پاڻ ئي ڇڏائي وٺندو. واهه ادي واهه، ادا اڌو پاڻ انهن کان لڪندو، پوء مون کي انهن کان ڪيئن ڇڏائيندو؟ ادا، تنهنجو ته ساهه ٿو وڃي. تون چوين ٿي ته مان وڃي ٻاهر پادرن جي منهن ۾ پوان. ادا، جيڪڏهن ادا انهن جي هٿ ۾ نه آيو نه، گهر ۾ گهڙي توکي کڻي ويندا، پوء تون ڇا ڪندين؟ ها ادي، اها به ڳالهه آهي. ادا، تڏهن چوانء ٿي ته رئيس جي اوطاق تي وڃ، خدا پنهون ته اتي هوندو. مولو، ڇا سوچيو اٿئي؟ واپس هلڻو پوندو. جيڪڏهن ڪيس نه ڪيوسين نه، ائين واپس هلياسين نه، رئيس کل لاهي ڇڏيندو. اهو ته خير آهي نه، رئيس جي پادرن کان بچي پونداسين. پر جيڪڏهن مون فرياد ڪيو ته اهي مراد وارا منهنجي گهر ۾ گهڙي منهنجي ٻچن جي سامهون منهنجو قتل ڪندا ۽ رئيس به ڪونه بچائڻ ايندو. چئين ٿو ته واپس هلون ٿا. رئيس کي پاڻ منهن ڏجانء. پادر منهنجي حصي جا هوندا، تون ته ڪونه کائيندين نه. مان پاڻهي منهن ڏيندس. تون هلڻ جي ڪر. جيڪا تنهنجي مرضي. ها هل. بابا، مان ۽ رهزن وڃون پيا دعوت تي. گهر جي پارت هجيو. تون گهر مان نڪرندين ۽ هي موهه سڄو ڏينهن ويٺو شرڙي لڙ هڻندو. تنهنجو ڇا هاڻي وڃي ڪونه ٿو بندوق کڻائين. بابا، مون کان پوء ٻڪرين جي لاء گاهه جي ڀري ڪري رکجان. جي ادا، ڪري ڇڏينداسين. ڇوڪري کي چئين ها نه ته ڀت کڻي اچي ها. ڇورو پاڻ کي ٺاهوڪو سمجهندو آهي ۽ اهو دوستن کي چوندو ته ڀت ڏيو مان گهر کڻي وڃان. کڻي ايندو ڀت جو گرهه ته لهي ڪونه ويندو. وڃ پويان چئي اچيس نفاقي رڳو ڀت جي ڳالهه ٿئي. ان ڪري ئي مان هن ڪمدار کي پنهنجن رازن ۽ مسئلن کان پري رکندو آهيان. مون کي خبر آ ته هن کي ٻه پاتر لڳندا ته سڀ ڪجهه اوڳاڇي ويهي رهندو. هونء ئي بابا سائين ڪمدار جي ڪيس جي ڪري مراد وارن کي ڦاهي ڪو نه اچي ها. خبر آهي مون کي ته انهن کي ڦاسي نه لڳي ها پر مان هر طريقي سان مراد وارن کي پريشان رکڻ چاهيان ٿو ۽ انهن جو جيئڻ جنجال ڪرڻ چاهيان ٿو. ننڍا ننڍا ڪيس انهن جي ڳچيء ۾ وجهي انهن کي ذليل و خوار ڪرڻ چاهيان ٿو. بابا سائين ڪمدار به مجبور آهي ڇو ته انهن جي ڳوٺ ۾ رهي ٿو. انهن مٿان ڪيس ڪندو ته پوء رهندو ڪاٿي؟ جي ڪمدار ڪيس نه ڪيو ته ڪا به وڏي ڳالهه ناهي. انهن جو قلعو مان کڻس. مان مراد وڏي غلطي ڪري ويٺو آهي. هن مير شاهنواز جي مٿان هٿ کنيو آهي. مراد توکي سڪون سان ويهڻ ڪونه ڏيندس. تنهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيندس. سوڍل، تون منصور خان ڏي نڪري وڃ ۽ ان کي وڃي سڄي حقيقت ٻڌاء ۽ ان کي اهو به چئجان ته اهو شاهنواز خان اسان جي مٿان ڪوڙا ڪيس ڪري ۽ اسان جي پويان پوليس بڇڻ ٿو چاهي. سوٽ توهان ڇا ٿا سمجهو ته منصور خان ان ڪم ۾ اسان جي مدد ڪندو؟ بابا منصور خان جا وڏن وڏن آفيسرن سان واسطا آهن. جيڪڏهن ڪنهن به آفيسر تي زور رکندو نه ته اسان جي مٿان پوليس ڪوڙا ڪيس ڪونه ڪندي. سوٽ بهتر ٿيندو ته توهان پاڻ وڃي منصور خان جي مٿان وزن رکو. توهان جي چوڻ ۾ ۽ منهنجي چوڻ ۾ فرق آهي. هي مير شاهنواز خان ڪونهي، جيڪو طاقتور ۽ وڏن جي دانهن ورنائي ۽ غريب ۽ مسڪين جي دانهن ٻڌي ٻڌي اڻ ٻڌي ڪري ڇڏي. هي منصور خان آ. هن ڏي ننڍو وڃي يا وڏو، هي سڀني جي دانهن ورنائيندو ۽ دل سان انهن جي مدد ڪندو. باقي اسان کي رڳو پنهنجي مسئلي کان منصور خان کي آگاهه ڪرڻو آ. ٺيڪ آ سوٽ، توهان چئو ٿا ته مان ويندس. ويندين نه، هينئر ئي گاڏي ڪڍ ۽ وڃ. پر ٿورو خيال سان وڃجان، ڇو ته اسان جا دشمن چارن ئي طرفن کان پکڙيل آهن. سوٽ بي فڪر ٿي، خيال رهندو. ها، جيڪڏهن چاهين ته پيرل يا علي خان کي پاڻ سان گڏ وٺي وڃ. نه سوٽ منهنجي فڪر نه ڪيو، مان اڪيلو ئي ويندس. ٺيڪ آ. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.